روز 15 سپتامبر مهلت عمل قرار پرزیدنت روسیه وابسته به دادن سبکی به مهاجران انجام شد. انتظار می رفت که این قرار تا 3 ماه دیگر دراز کرده شود، ولی به جای این به قبل شکار گروهی مهاجران از جانب مقامات حفظ حقوق این کشور آغاز یافت. دیروز حدود 100 مهاجر از آسیای مرکزی را از نزد ایستگاه متروی توپلیستان بازداشت و به ماشین‌های پلیس بار کرده و به شعبه بردند. حامی حقوق محمد صابیرов میگوید مهاجران سر وقت به مرکز تانگ جهانی تماس گرفته با دخالت نماینده کنسولگری تاجیکستان در مسکو از چنگ پلیس رها گردیدند. دیروز زیاده از 10 نفر شهروندان تاجیکستان برای ما مراجعت کردند که آنها را از مترو توپلیستان دستگیر نموده به شعبه پلیس مترو اکادمیسکی بردند. ما با کنسولگری جمهوری تاجیکستان در شهر مسکو صحبت کردیم و با نایب کنسولگری به شعبه پلیس رفتیم و وقتی که به شعبه پلیس رفتیم در اونجا زیاده از 50 نفر شهروندان تاجیکستان بودند و همچنین شهروندان قرقیزستان، ازبکستان هم بودند و ما از نوبتدار خواهش کردیم با راهبر همون شعبه صحبت کردیم و در مدت 1 ساعت تمام شهروندان تاجیکستان را جواب دادند و شهروندان قرقیزستان و ازبکستان را هم جواب دادند. بنابر پاندемияи коронавируси нав Владимир Путин моҳи апрел зери қарори имзо гузошт ки нисбати муҳлати сабти ном ё санадҳои будубоши муҳоҷирон имтиёзҳоро пешбинӣ мекард. Замони амали ин қарор 2 рӯзи пеш ба поён расид. Ҳарчанд мақомоти рус мегуфтанд вобаста ба дароз кардани муҳлати имтиёзҳо ба ҳукумат пешниҳодҳо ироа шудааст, вале ҳеҷ тағйироте сурат нагирифт. инам дар ҳолест ки шумораи зиёди муҳоҷирони тоҷик мегӯянд ҳатто баъди сабук шудани реҷаи карантин дар Русия кори онҳо омад накарду мехоҳанд ба ватан баргарданд.